ہمے ہشتر لیڑا سال سر یک بری کیت انچ سر یک موسمے۔ آ ٹیم گڑا برو کرے۔ وقتی کہ اوشتی تو تی کینگا زوری نو تی میں کس۔ سبحان اللہ۔ افلا یشکرون، اللہ شکر نہ گرن۔ آہو، شکرش گپتا۔ واتخذوا من دون اللہ آلهة۔ بغیر خدا دگران وتی معبودش کرتا۔ لعلهم ینصرون، بلکہ کاری شر بی۔ آئی تو بل، مسلمان، مسلمان ماشاءاللہ۔ اے پیر و یعنی سرا بروت انسان حیران بی۔ ہندوانی، یعنی عبادت گاہانی تہا کہ کسے روت، اودا بتان و مردمان کہ گندی، برو کلندر سرا تو ہمے چیزا گندے۔ کسے توریت یا ہوشی بی من۔ من یک روچی کلپے دی۔ لاگروکیں مردماں، بارگوکیں مردماں، پیریناں، کومپاں، فقط ہمک اندازیں پچکے کہ سترش چیریں، انکہ کسیں بلاہیں ٹلنگوک لانکا بستا و پادا بستا و گٹا بستا و یک پیمے پاداں ہنچیں پیمے جنان زمینا کہ ژلنگگ و ٹلنگگانی توار ملکی چست بی و یکے دو نہ رمبے مردم عبادت کنگا یک کلندرے سرا۔ اے عبادت انتش۔ واتخذوا من دون الله آلهة، بغیر خدا دگرانش معبود کرتا، لعلهم ینصرون، کہ بلکہ آیانی کار شر بی۔ نو تے بدبخت مرتگیں پیرہ مرد کہ قبر لنٹا اوشتاتگے، تئی کجام کاری گٹیں کہ تو وتر بیارے و اے پیم ذلیل کرے؟ پیر صاحبان، بابا کتا والا، بابا بلی والا، بابا نزاناں چے چے۔ نماز، فجر نماز چنکہ رکعت نزانت۔ اولی کلمہ ءَ بوان نزانت۔ مئے شمئے پیغمبر ءِ نام کئے؟ تو مسلمانے ئے؟ جی الحمدللہ۔ ماشاءاللہ، تو عجیبیں مسلمانے۔ واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون۔ فرمان کہ ایشانی خیال ہمیش انت، لا يستطيعون نصرهم۔ کجا آیانی مدد؟ کجا اے کسانا کہ آیانا وتی معبود قرار داتا، کجا ایشانی دست رسی آیانی مدد کن؟ وهم لهم جند محضرون۔ آ وت انچیں مجرمیں لشکراں کہ وت آرگ بنت و چہ ہمانی جندا جست بی کہ شما دنیا ءِ تہا چے کرتا؟ جناب رسول صلی اللہ علیہ وسلم، فلا يحزنك قولهم، ایشانی گپ و خبر و قول ترا ملول مکننت۔ بلے ہرچ پادے و گامے یک ملنت، یلہ اش کن۔ پرچا؟ انا نعلم ما یسرون وما یعلنون۔ ہرچی کہ سر ظاہر کننت، اللہ فرمان کہ منی زاناں اول تا آخر، و ہرچی کہ پہ چیروکائی کننت، ہچی چہ من اللہ چیر نہ انت۔ من آیانا دنیا تہا ہم گراں، اللہ فرمان، من آیانا آخرت ہم گراں۔ من شما اہل ایمان دنیا ہم مدد کناں، شما را آخرت اجر و مز ہم دیاں۔ فرق ہمشی او انسان کہ دنیا و آخرت بابت یک فاصلہ ای منوگر بو، یک وجودی منوگر بو۔ ادا نہ نشتگے، یک روگا را یک منزلے گا، یک موتا را یک منزلے گو۔ یک اناگاہ مرد۔ تو دکتر سر بیت، تو علاج بیت، فلان بیت و مرد۔ واجکار دل بیماری ات۔ تا دکتران برت و برو برین کرت و تیار کو، برابر کو، تئی دل نو چکی دل۔ بلے ہمے دکتر پدا اے ضمانت نہ دنت کہ دل تئی نو شر بو، بلے دگہ علت و بیماریاں تو نہ مرے۔ ضمانت نہیں۔ تو ہمے دل پدا تر دوبارہ نگی ہم ضمانت نہیں۔ انا نعلم ما یسرون وما یعلنون۔ من زاناں، اللہ فرمان کہ آیانی چیرین و ظاہرین تمام۔ و تو انسان کئے؟ چہ شومے کہ انسان ءَ گی، انہ کان ظلوما جہولا۔ ہمدا گڑا تو گندے کہ چہ اندازہ ظلوم و جہول، چہ اندازہ ظلم، ظلم وتی سرا۔ وما ظلمهم الله ولكن كانوا انفسهم يظلمون۔ اللہ ءِ سرا ظلمش نہ کرتا، وتش تباہ کرتا۔ اللہ اکبر، استغفر اللہ۔ زن انسان نہ دیستا اے ہبر کہ انا خلقناه من نطفة، چہ پیم من اللہ پیدا کرتا آرا چہ یک ترمپیا۔ انسان اول یک ترمپی۔ اللہ، چہ ہمے ترمپاں ہر کس۔